Hallo, herzlich willkommen. Schön, dass ihr hier seid. Wir machen jetzt wieder ein Video zum Thema Konjugation. نحكي عن التصريف من جديد. أخذنا فعل ثاني, ein anderes Verb. Der Infinitiv, المصدر, der Infinitiv ist heißen. يعني مثلا أنا أدعى, ich heiße, أنا اسمي, يعني, okay? أنا فعل باللغة الألمانية, ich heiße, من ضيف E. Okay. Du heißt. Er heißt, wir heißen, ihr heißt, sie heißen. هلا انتو اكيد عم تستغربوا شو ليش ما حطينا ST؟ لانه ما تعلمنا القاعدة انه بدنا نحط ST؟ ايه صح, يعني بدنا نحط ST, ولكن الS هذا الحرف, يعني لفظ الS مثل سين مثل الS, وما بدنا نحط S و S ورا بعض لأنه مو حلو, بس هيك منشان الرؤية, يعني رؤية جميلة, منشان هيك ما كتبنا الS وما رح نكتب الS, يعني غلط إذا كتبنا الS, بس نظريا في S واللفظ heißt, يعني في S, ها؟ وهذا هو مثلا ich heiße Peter, ich komme aus Berlin, du heißt Ahmad, du kommst aus München. Hek. Na, شكرا كتير للمتابعة. هذا هو. Viel Spaß, bis zum nächsten Mal. Tschüss.